يتجوز لاولاده، واللي بحب النبي يرفع ايده يسمعنا الكف للعريس. ارفع ايدك. والشباب اللي على اليمين. شغل اليمين حبايبي. اللي على اليمين نرفع ايدينا، زفة راجل واحد لا لعريس ولاد. احلى 50 وردة و50 مبروك من ملك المفروشات في الجنوب خال العريس محمد الديح ابو ايهم. يعني 50 وردة و50 مبروك من ملك المفروشات. يلا لفوق. لعيون ابو ايهم. من احمد واجمل التهاني والتبريكات مقدمه من حاتم ابو ريده ابو رياض وابو الشادي. ارفع ايدك فوق. وباركوا بعم العريسين كل تحيه. لعيون ابو ايهم ملك المفروشات، لعيونك يا ابو ايهم. من موظفي شركة محمد زين أبو أيهم للمفروشات، لعيونك يا أبو أيهم. حط ايدك يا اسمراني، درب قلبي شعلاني، دق الماني دق الماني، نامت كل عيون الناس وانا عيوني سهراني، دق الماني دق الماني، حط ايدك يا اسمراني، درب قلبي شعلاني، دق الماني دق الماني، نامت كل عيون الناس وانا عيوني سهراني، دق الماني دق الماني. لعيونك يا بيهم. وين ابو الشيخ؟ وينه اخو العريس يا ابو الشيخ؟ لعيونه. كله يرفع ايده لفوق. شباب معسكر جباليا تهنوا وباركوا العريس. شركة محمد الديح ابو ايهم للمفروشات والموظفين والعاملين فيها، لعيونهم احلى 50 وردة 50 مبروك من ملك المفروشات في الجنوب لعيون ابو ايهم. يعني ملك المفروشات واحلى 50 وردة لعيونك يا ابو ايهم لموظفين شركة محمد الديح، لعيونك يا بيهم، لعيون ابو الشيخ، لعيونه، لعيون حمدي وعيون احلى عريس. لفارس عليان وملوك الفواكه بباركوا بهن العريسين.